سیزین نظرینیزه آذربایجانیمیزین نئچه مین ایللیک قدمتی واردیر؟ بوراسی شهر یئری. بیرینجی دفعه چارلز بردی بورانی تاپدی. شهر یئری ده داشدان دوزلمیش اینسانلارین هیکللری وار کی، بونلارا داش بابا یا بالبال داشلاری دئییرلر. دئدیکلره گؤره شهر یئری 8000 ایللیک قدمتی وار کی، خیاودا یئرلشیبدیر و 280 دانا هیکلی واردی. بیر خانیمین هیکلیندن سونرا داها هئچ خانیمین آغزی یوخدور. شاید او خانیمین بؤیوک بیر منصبی وار ایدی.